مرتين. بعدين لا بعدين لا ترجع تعال تعال هاي هاي خنصب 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 هابي بندى باي دوكينج اتسات دوكينج اتسات يا بات باي يا بات دوكينج اتسات باشا كينج باشا كينج اتسات يا بات باي يا بات خنصب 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 باي अभी हटना पहले बोलो भाई आगे आ देख अरे तुरंत भाई सलमान भाई चलो अभी सब हटो गेट के पास खड़े रहेंगे अपने गेट खोचे बंद करना ए ए गेट खोचे बंद करना चलो पार्टी खत्म